قصہ۔ نی واجہ خدا شمارا خیرے بداں۔ نی ہمشی واجہ شعری وانت۔ محبت ات جتی یک حلقے بہ منی جانا یک خنجرے کہ درد دروں پچ کو خلقے جا پہ منی جانا۔ محبت اتک خلقے جا، یعنی وتی بندی دور دا پہ منی جانا محبت اتک۔ و در مو دل پچ کو تا بہ حشر، تنکہ آمد بیت منی دل مہمان۔ نہ ہست خویشم، نہ نیستم، نمیدانم۔ من نزانوں اے دل منی کرا ہستیں یا نیستیں، ہم من نزانوں کہ من کیوں، چہ کسیوں، کاپریوں یا مسلمانیوں، اے ہم نزانوں۔ دو روچ ہستیں کہ من تازہ عاشقے بیتوں۔ دو روچ ہستیں کہ من تازہ عاشقی اوں عاشق، محبت صنمی کردہ نامسلمان، یا محبت یا صنمی یا آئی ءَ منا کتا نامسلمان، نی چہ اسلام ہم دری کتا۔ گرپتاری منا کتا وتی قیدے دام زلف عنبرینے وتی میدانی پرنگی زادہ شوخی کاپری و آئی زلپانی گیسوی، ژنار گیسوی، یکی یک خالے، یک علامت خالے سیاہیں جای کتگ بر کنج کنڈ لب و لنٹاں، تو گوشے بہ لنٹاں آپ بکا پرچے نشتہ کہ نشتہ یا ہندوے یا مسلمانے۔ شہ اے پدر من عاشق فرخ لقا دختر پتشاہ ہست بیتگوں۔ خواجہ نعمان ءَ گوشت، تو جنک پتشاہ کجا دیتہ؟ امیر ارسلان ءَ گوشت، زی من کلیسای اعظم ءَ یک عکسے تصویرے ءَ من دیتہ کہ گوں یک نگاہے ءَ دل و دین منی پہ تاراجی برتگاں۔ چہ یک گندگے ہنچیں تیرے من پہ وتی سینہ ءَ وارتہ و چہ مژگان ءَ گوشی، ز یک دیدن چنان بر سینه خوردم تیر مژگانش، که خواهم داشت تا روز قیامت زخم پیکانش۔ گوشی، اے پدر، زی من کلیسای اعظم ءَ آئی تیر من وارت، آئی مژگانی چمانی کہ من لوٹیں وترا بداروں، وترا داشت و نکو، در روچ قیامت من زخمی نہ اوں، یعنی زخم آلودوں۔ اے پدر، یہ فکرے بہ حالا منیگا بکن، بہ جلال خدا چہ دستا من روگا، من حال احوال ہچ نی۔ خواجہ نعمان گوشت، فرزند، عاشقی اے اندازہ گریوگی نیستیں۔ چہ زی تا بہ حال تو وترا و کشت ہلاک کت و چہ زی تا بہ حال نصف بدن تی باقی نمانتہ۔ امیر ارسلان ءَ گوشت، خواجہ، بہ جلال خدا، اگر دو روچ دگہ اے طور من ببوں، من زانوں من مروں۔ زانوں کہ وصل اے جنک پہ منی واسطہ ہچ راہ و تدبیری نیست، یہ تدبیرے بکن۔ خونا منیگا با وتی گردنا مزیر۔ خواجہ نعمان ءَ ساعتے فکر کت و گوشتی، من ہرچے فکر کنوں، ہچ تدبیرے بہ منی خاطر ءَ نرسگیں۔ چون اگر پترشاہ ترا بگندی، تئی خونم تنگی وارتیں۔ آ تئی دشمن انت، تئی جان دشمن انت۔ یک قطرے خون تئیگا گوں عالمی ءَ گوں دنیا ءَ برابر نکن۔ و تو عاشق آئی جنکے بیتگے۔ اگر کائنات کل دنیای مردم جم ببن، اے کار ہم صورت من زانوں نگری۔ پوتشاہ بہ تو جنک نداں۔ و الکی وترا اپس خیال آئی مکن۔ و اے سرپن راہ اصلاً باطلیں، ناقصیں کہ وتی خوشی ءَ وتی سرا ضائع مکن، خرابی مکن وتی خوشی ءَ۔ و پشتک کارے کہ نبیتیں مرو، پادا بیا من بارگاہ بہ مملکت داری مشغول ببے۔ خیال کن دکتر پرنگی ہم، خیال ء دکتر پرنگی چہ وت سرا چے در بکن۔ چہ پادشاہ مصر، شام و انطاکیہ و حلب و ترکستان و ایران و ہندوستان، ہر کجا تو جنکے بلوٹے، بہ جان دل تئی پیشکش کنن، ترا دینتی۔ اگاں چہ مملکت روم جنک بلوٹے کہ وزیر امیراں تماماں جنک ماہ روئیں ہستیں، ماہ رنگیں ہستیں، پرک لکا کنیزاں ہاں آہانی حساب نبی۔ عشق اے جنک پرنگی چہ وت سرا وتیگا دور بکن، دور بکن، دور، دور بدے دور۔ چوشیں جنکے کہ حساب کن تو ندیتہ، چہ اے جنکا وت چماں ببند۔ اگر دنیا ہم بہ ہم بوا، اے کار ہچ امکان پذیر نہ۔ اے جنک دشمن جان تویں، ہچ بر دشمن دوست نبیتیں۔ ارسلان لگے کندگ، ارسلان لگے کا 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 کندیتی و گوشتی، پدر، مرحبا بہ تو۔ عجب چارے درد منی تو کت۔ اے خواجہ نعمان، بہ جلال خدا، بہ جلال و قدرت خدا، آ چی کہ تو ہنی بہ من نصیحت کنگے، چہ زی تا بہ حال 100 برابر من وتارا ملامت و ملامتوں کتہ۔ ہرچی لوٹتوں وتارا چہ اے خیالا چہ دیر بکنوں، ممکن نبیتہ۔ ساعت بہ ساعت آس آئی محبت منی قلب و جگر و جان و دل منیگا شعلہ ورتر بیگن، شعلہ کشگن، برزا روگن، منی جانا دلا کلاں سوچگن۔ او منا این تباہ کو عشقا۔ اے پدر، پند کم بکن چہ عشقا منیگا کہ نلوٹوں ببیتن کہ اہل اے فرزند۔ گوشی، اے پدر، پندوں کم نصیحتوں بکن چہ عشقا کہ من زانوں نبیتن اہل اے، شر نبی اے تی چک۔ عشق اتک خیمہ، واجہ خیمہ چادری جا واجہ بہ صحرایا، بہ جنگلا، بہ گیابانا منی دلے زنجیر جنون فکند در پای دلم۔ گوشی زنجیر جنون گنوکی ء، عشق گنوکی ء وتوں دور دا منی پادا دلیگا۔ او ہرچی من لوٹوں وتارا وتی منا دیر کنوں، اے بدتر شعلہ گیشتر بیاں۔ اے نصیحتاں تو منی بدنا ہچ تاثیر نکناں۔ فکرے دگہ بکن پدر جان۔ اگر حالا دل بے تو، اگر حال دلم بی تو چنین می‌گذرد، پس وای دلم، وای دلم، وای دلم۔ شی اگر حالا منی دلگا بے آئیا چے چو گوزی، پس گوشی آہ دلوں، آہ دلوں، آہ دلوں۔ اے منی پت، من وت زانوں کہ اے جنک دشمن جان منی ہستیں۔ اے پت، اے منی پت، خونا منیگا، آ منی خونا ورگ ء، آ پہ منی خون ورگ و تنگ ء واسطہ آمادہ ایں۔ اشی ء من زانوں ہچ بر منی وصال بہ من دست نئیتیں، لیکن نتونوں وتارا کنترل بکنوں۔ چارہ من ہچ نیستیں مگر یک کار، اگر ببیت، اگاں مہ بیتیں گڑا مرگ، موت، دگہ راہی نی۔ خواجہ نعمان گوشت، آ یک کار کجا کاریں؟ امیر ارسلان گو، آ اے ہستیں کہ 100,000 نفر، 100,000 نفر یا 50,000 نفر، ہرچی مقدور ببی کہ ببیتیں، سپاہ جمع بکنوں، بہ عزم تسخیر کلات سیم پرنگ بروں، پوتشاہ بکشوں و عیال جنک آئیگا اسیر بکنوں، زندان بکنوں، اسیر بکنوں۔ آ وقت پہ وصال آ جنک ء گامان برسوں و الا ہرچی فکر کنوں، محال ہستیں کہ بہ نحو دیگرے منظور وتیگا برسوں وتی عشقا۔ خواجہ نعمان ساعتے فکر کو، اشی بارے شما سمجھت نا۔ اشی اگر اے پیما بی، یا 100,000 نفر یا 50,000 نفر، ہرچے اندازہ کہ ببیتیں، ہرچے قدرت مئے ببی، مقدور ببی، سپاہ جمع کنوں، بہ تسخیر، بہ جنگ کلات سیوم، سیوم پرنگ بروں۔ پوتشاہ بکشوں، جنگ بکنوں گوں پرنگیاں۔ پوتشاہ بکشوں و آئی عیال، آئی چکاں اسیر بکنوں، بیارنے۔ آ ٹیما گڑا پہ وصال، یعنی پہ سیر کنگا گوں جنکا من رسوں۔ و الا ہرچے فکر کنوں محال ہستیں بہ راہ دگہ بہ منظور وتیگا برسوں۔ خواجہ نعمان یک ساعتے فکر کو، رندا چہ آئی سری چست کو و گپ کو، عرضی کو، قربان بہ من، اے تدبیر بد نہیں۔ لیکن صبر کن، من استرلاب و نجوم ایگا نظر کنوں، طالع تیگا بگندوں۔ امیر ارسلان گوشت، زیت کن، زیت کن کہ بچا ہچ راہ دگہ نیستیں۔ خواجہ نعمان چہ جاگہ پاد ات، رمل استرلاب چہ بغل کیسگا چہ دری کت، رملی بہ تختہ جت۔ استرلاب ماں برابر روچیگا داشتی و نظری کو چارتی، دیتی ستارہ امیر ارسلان سک تہاریں و انگار گبار، یعنی گرد ہاک آئی آ ستارہ سرا گپتگ، گرد ہاک تالی تنگ، یعنی چو گرد ہاک آلودیں۔ تالہ آئی سک ضعیفیں۔ اگر لشکر کل دنیا جم بکنتیں، ببارت بہ پرنگ، یک سالم نتری۔ کل دنیا لشکر اگر امیر ارسلان جم بکن و پرنگا ببارت، یک نفری چہاں سالم نتری۔ در پرنگ 1000 خطر جانی پہ امیر ارسلان واسطہ ہستیں کہ اگر 1000 جان ہاں امیر ارسلان بی بی، یک بدر نبارتیں۔ چہ وت تنہا برو و چہ 10,000 لشکر ببیتی۔ خواجہ نعمان ء اے مشاہدہ کو، اے احوال کہ رسے، گوشی واجہ بروتاں آئی ہمیشہ گوشی لک بیتگاں۔ استرلاب گوشی ہمے پال جنگ تختہ استرلاب چہ دست آئی ء کپت۔ امیر ارسلان ء رنگ و حالت خواجہ نعمان ء دیت و گوشتی، خواجہ، تو ہر وقت بہ طالع من رمل کشتہ، شادی کتہ، خوشحال بیتگئے۔ علت چی ایں اے رندا اے حالت چہ تو ظاہر بیت؟ خواجہ نعمان عرض کو، فرزند، سر جا وت بنند۔ استرلاب ہمے پیما نشان دئیگیں کہ اگر سپاہ دنیایا دور تو جم بکنے و خاک روما چہ تو ڈنا بروئے، یک نفرے چہ آنچہ زندہ نتری۔ جان وتیگا ہم در خطر توکا دور مدے۔ امیر ارسلان گوشت، اگر من بہ پرنگا مروں، من زانوں، البتہ اے خبر بہ گوش پوتشا پرنگی حتما رسی کہ آئی چہ خون دو سردار و 30,000 سپاہ وتی نگوزی۔ آ وقت تکلیف چی ایں؟ خواجہ نعمان در رمل پدا نظر کو، گوشتی، خاطر جم ببے۔ اگر پوتشا پرنگی کو 5000 سپاہیا بہ روما بیئے، یک نفرے چہ زندہ نتری و شکست وارتیں۔ اگر پوتشا بیئتیں چہ تو شکست وا، اگر تو بروئے، تو چہ آئی شکست ورے۔ و اگر تو بہ لشکر بہ پرنگا بکشے بروئے، تو شکست ورے۔ اگر آئی ادا بیئے، آئی شکست ور۔ اے خیالاتاں پوچیں و خالیکیناں چہ وتی سرا چہ در کن۔ پاد و بارگاہ بیا۔ دکتر ہر پادشاہی کہ تو بلوٹے، تئی واسطہ ما حاضری کنوں۔ و ہر پادشاہی کہ تو بلوٹے، تئی واسطہ حاضری کنوں۔ اگر چہ من باور نکنے، کاہناں و منجمان، تمامان طالع چاروکاں، ملایاں، رومیگاں درستاں ساحراں جم کن، چہ آہاں جست بکن۔ امیر ارسلان چہ جاگہ پاد ات، ناچار گدی گورا کتاں، چہ حرما چہ ڈنا رپت، داخل بارگاہ مجلس پادشاہی بیت، بہ تختا نشت۔ تمام طالع چاروک و رمل جنوک، اسطرلاب جنوک، استخارہ گندوک، ملا و درویش، جادو، درو واجہ نجوم جنوک، آ زمانگ درستی لوٹائینتاں۔ روم توک ہرچی ہستنت، درو آرتاں واجہ جمع کتاں۔ چہ آں سوال کت۔ تماماں درستاں ہبر خواجہ نعمان ء برز رسینت۔ امیر ارسلان ء دگہ ہبر نگوشت، نکتی۔ داں اسر ء در بارگاہ ء بیت۔ نزدیک روچ ایر روگ ء غروب آفتاب ء چہ حرم خانہ ء چہ بہ طرف حرم خانہ ات۔ مانند دوشکیں شپا قصری پہ وت خلوت کت و گوں پردہیں ہمے عکسا پرک لکایگا راز و نیازا مشغول بیت۔ واجہ فصل پنچم و صفحہ ہمے کتاب واجہ 76، 77، 78، 79۔ یا ورقے ادا چکو پس کہ چین خالی کن، امام چین حساب کنو۔ او۔ نی واجہ 79 ادا چی بسوی پرنگ۔ یعنی ہمشی امیر ارسلان تانا رو ایک کسا شما اشکتا، بل نی برات گوشاں کہ پدا بوشی کہ یعنی بمانی تمام نیم ہستے نا کاملی کنے۔ سلامت باتے، اللہ مہرے۔